السلام علیکم دوستو، کیسے ہیں آپ؟ امید ہے کہ ٹھیک ٹھاک ہوں گے۔ تو میں بھی ٹھیک ٹھاک ہوں۔ دوستو، اڄ یعنی کہ دھند دا راج ٻہوں اتنا تیز تھی ڳئے، جیندی وجہ کنے درخت یعنی کہ پچھوں ٻہوں گھٹ ݙسدے پئن، کیونکہ سردیاں ٻہوں ودھدیاں پئن۔ تے اے اڄ اساں کہ صبح دی تہاکوں ویڈیو ݙکھا گھنوں کہ سردی ساݙے علاقے دے وچ یعنی کہ اتھاں ٻہوں زیادہ تھی ڳئی ہے، جیندی وجہ کنے قریب قریب جیڑھے درخت ہن یعنی کہ او بالکل کینی ݙسدے پئے۔ دوستو، سویر نال اٹھیے سے اپݨا، کیونکہ کم دی تیاری ہوندی ہے، نماز پڑھ تے بندہ کم دے حوالے نال، کیونکہ صبح صبح the time دیہات وچ یعنی کہ کم دی مصروفیات تھی ویندن، کیونکہ اساں گندم کوں پاݨی لاوݨے تے ول سویرے سویرے نال ہوندے کم تے تیاری کیتی ویندے سے۔ تے اساں کے دوستیں نال تھوڑی جئی گپ شپ لا گھنوں۔ ول اڄ دا ولاگ تہاݙے کٹھے ایں وجہ کنے بݨائے سے کہ موسم دے حوالے نال وی ݙس گھنوں دوست۔